بسم اللہ الرحمن الرحیم میم الف دو زبر من، میم دو زیر من، میم دو پیش من، من من من، با الف دو زبر بن، با دو زیر بن، با دو پیش بن، بن بن بن، واو الف دو زبر ون، واو دو زیر ون، واو دو پیش ون، ون ون ون، فا الف دو زبر فن، فا دو زیر فن، فا دو پیش فن، فن فن فن، سا الف دو زبر سن، سا دو زیر سن، سا دو پیش سن، سن سن سن، زا دو زبر زن، زا دو زیر زن، زا دو پیش زن، زن زن زن، زوا الف دو زبر زون، زوا دو زیر زن، زوا دو پیش زن، زن زن زن، زا دو زبر زن، زا دو زیر زن، زا دو پیش زن، زن زن زن، سین الف دو زبر سن، سین دو زیر سن، سین دو پیش سن، سن سن سن، صاد الف دو زبر سن، صاد دو زیر سن، صاد دو پیش سن، سن سن سن، تا دو زبر تن، تا دو زیر تن، تا دو پیش تن، تن تن تن، دال دو زبر دن، دال دو زیر دن، دال دو پیش دن، دن دن دن، طوا الف دو زبر تن، طوا دو زیر تن، طوا دو پیش تن، تن تن تن، را الف دو زبر رن، را دو زیر رن، را دو پیش رن، رن رن رن، نون الف دو زبر نن، نون دو زیر نن، نون دو پیش نن، نن نن نن، لام الف دو زبر لن، لام دو زیر لن، لام دو پیش لن، لن لن لن، زواد الف دو زبر زون، زواد دو زیر زن، زواد دو پیش زن، زن زن زن، یا الف دو زبر ین، یا دو زیر ین، یا دو پیش یون، ین ین یون، شین الف دو زبر شن، شین دو زیر شن، شین دو پیش شن، شن شن شن، جیم الف دو زبر جن، جیم دو زیر جن، جیم دو پیش جن، جن جن جن، کاف الف دو زبر کن، کاف دو زیر کن، کاف دو پیش کن، کن کن کن، قاف الف دو زبر قن، کاف دو زیر قن، قاف دو پیش قن، قن قن قن، خوا الف دو زبر خن، خوا دو زیر خن، خوا دو پیش خن، خن خن خن، غین الف دو زبر غن، غین دو زیر غن، غین دو پیش گن، گن گن گن، حا الف دو زبر حن، حا دو زیر حن، حا دو پیش حن، حن حن
حن عین الف دو زبر عن عین دو زیر عن عین دو پیش عن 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 ہا الف دو زبر ہن ہا دو زیر ہن ہا دو پیش ہن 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 حمزہ دو زبر ان حمزہ دو زیر ان حمزہ دو پیش ان ان من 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 بن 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 ون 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 فن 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 سن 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 زن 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 سن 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 تن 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 دن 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 طن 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 رن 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 نن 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 لن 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 ظن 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 ين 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 شن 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 جن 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 كن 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 قن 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 خن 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 غن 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 حن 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 عن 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 هن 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 أن إن أن